فقد التبس علينا الأمر، فلا ندري أنحن ضيوف في حضوركم الكريم أم أنتم ضيوفنا وقد حللتم في القلب قبل المكان. وإنه لمن دواعي الاعتزاز والتقدير أن نتوجه عبر معاليكم بأسمى آيات الشكر والعرفان لفخامة السيد الرئيس عبد المجيد تبون، قائد الجزائر الجديدة، على قراره الإنساني النبيل باحتضان الجرحى الفلسطينيين. واحنا كل ما تقوم به الجزائر هي المواقف دافعه مواقفها الثابتة من قناعتها، لانه احنا كجزائريين نثبت القناعة نتاعنا بالحر في الموضوع. وثورتنا غرست في قلوب الجزائريين مواقف ثابتة.